چکر چکر لینے ودا یار۔ چکر چکر تے جنگل دی واٹ، چھوری موری نال تاں نہ الویندا ودا؟ توبہ کر یار۔ اچھا۔ میں آکھیا الویندا ودا ہوں تاں کوئی ڳول ݙے۔ السلام علیکم، میں محمد قسمت، تساں ݙیہدے یوٹیوب چینل سرائیکی ولاگ۔ اللہ دے کرم تے فضل کرم تے 9 لاکھ 60 ہزار ریکویسٹ تھی۔ سارے چینل کوں مار کے جلدی جلدی سبسکرائب، لائک تے شیئر تے دوستاں نال شیئر کر گھنو، گھنٹی دے نشان کوں پریس کر گھنو۔ آوݨ والی ویڈیو تہاݙے واسطے خاص ہوئی، سارے واسطے خاص۔ اڄ سارے گاؤں دی کھلی کھڑی ہے ہوا، میں کہ خوشحال ہوا نال ولاگ سٹارٹ کرنا چا۔ ولاگ تاں وی سٹارٹ کیتی کراں، اے پتہ نہیں لڳدا ولاگ پورا کیویں کریساں، ویوراں کوں ݙکھیساں کیویں، انٹرٹین کیویں کریساں۔ سوچیندا ایہو کھڑاں، سوچ سوچ دماغ دے اتے ساری ݙیہاڑ تھی ڳئے۔ ہݨ ویوراں کوں ݙکھاواں کہ شے، انٹرٹین کیویں کراں۔ ویور ݙٹھے نے ہر پاسوں جنگل جنگل ہے، خوبصورت لوکیشن کہاݨی۔ ویوراں کوں ݙکھاواں خوشحال زندگی کہاݨی۔ ݙیکھو ویور گندم آلی جائے، گندم مطلب ہے گندم اتھاں۔ ایݙو ݙیکھو اے دکان مطلب بݨدی پئی ہے۔ میں کہ ویوراں کوں یکی دکان اوں ویلے ݙکھیساں جیڑھے ویلے بݨ آسی، شٹر گیٹ ہر شے لڳ آسی، بعد وچ سین ݙکھیساں خوبصورت انشاءاللہ۔ اے دیکھو ہمارے گاؤں کا خوبصورت لوکیشن۔ ݙٹھے نے ویور کئی کئی جاہ تے خوشحالی ہے، مطلب کئی کئی جاہ تے ساول ہے، کئی کئی جاہ تے ساول بالکل ہے کانا، گندم ہے نا بالکل۔ اتھاں لوک وڈھیندے گندم، اس واسطے گندم مطلب ہے نہر ہے کانا، حالات اوکھے ہن تے اس واسطے کائیں کش نہیں وڈھائی۔ ݙٹھے نے میں کہ اتھاں کول سین بھری ونڄاں، اڳوں تے انٹرٹینر ولاگ بݨاں انشاءاللہ۔ پورا لوکیشن ݙیہداں خوبصورت، مطلب ساول جاہ ݙیہداں، اتھاؤں ولاگ ونڄ بݨیساں انٹرٹینمنٹ۔ 2000 years later. کیتے ہݨ اتھاں ݙٹھے نے سارے دوست مطلب مل ڳئے نے، سارا ماما کھڑے تھیا موبائل چلے، سارا دوست ٻیٹھے تھیا والی بال دے نیٹ دے اتے آیا تے والی بال دا نیٹ بالکل ہے کانا۔ ہݨ مطلب ہے گھر دو ولے ویندے سے، اڳوں دا پتہ نہیں جیڑھا سین بݨدے ولاگ دا، او تہاکوں نال نال ݙکھیندے سے۔ ساݙی ویڈیو نال بڑے جڑے رہوݨے۔ اے ݙیکھو خوشحالی زندگی اتھاں مطلب کش وڑی پئی۔ ماما ݙس اتھاں کش وڑی پئی؟ ݙس تاں سہی۔ اوئے مرے کش وڑی پئی بے گناہ۔ جوار، جوار، جوار ویور، جوار وڑی پئی، جوار۔ اے مال واسطے وڑی پئی، مال کھاندے، پیندے تے وت کھیر ݙیندے۔ اوئے کھاندا پیندا تے کھیر ݙیندا۔ یہ دیکھو میرا دوست بیٹھا ہوا ہے، اس کو تو دیکھا ہوگا۔ رات ویو چنڳے ملن، کملا کیویں سوہݨا لڳدا ٻیٹھا ویور، میں سوہݨا لڳدا، میرا دوست سوہݨا لڳدا۔ چٹے جوڑے دی میں ٻیٹھا تے اے وی چٹا رومال ودے تھیا، چٹا جوڑا ہے۔ ویور فل سپورٹ ہو انٹرٹینمنٹ وچ۔ اے عید وچ سکول ویندے سے، سکول والے تاں ولے آندے، کاڑو کن ملدے سے۔ بے کو وی جنائے بنا دے ولاگ سین بݨاؤ۔ آپ کرنے میرے کو چبلی مبلی مار۔ کرݨا ہے۔ بس چکر چکر لینے ودا یار۔ چکر چکر تے جنگل دی واٹ، چھوری موری نال تاں نہ الویندا ودا؟ توبہ کر یار۔ اچھا۔ میں آکھیا الویندا ودا ہوں تاں کوئی ڳول ݙے۔ ٻیٹھے تھیا، او ݙٹھے دے، او ٻیٹھے تھیا، او ٻیٹھے تھیا سنگتی، میرے مامے دا۔ ماما ویندا نہیں؟ ویندے پئے یار، ݙیکھ۔ اچھا، ویندے پئے وے؟ ݙینہہ ٹھر نہیں ہے بالکل، ݙینہہ ویور ٹھر ہے بالکل۔ ویور اتھاں مطلب ہے کش ہے گندم ہے، مطلب ہے گندم ہے، گندم تاں ہݨ وڑدی نہیں۔ نہر مطلب ہے کانا ویور۔